السلام عليكم. الدرس الموالي اللي هو لا ستركتور دون برودكسيون ايكريت غادي نعاونكم بون ستركتور اللي ان شاء الله تنجحوا بها وتقدروا تعبروا بها ان شاء الله اللي ما يقدروش بزاف. لا ستركتور اللي هي اون جينيرال عندنا دائما ان تكست ارغومونتاتيف، دونك لازم دائما نحطوا لي زارغومون. نبداو بلو تيتر تاعنا باغ اكزومبل لو سبور ولا لا ليكتور ولا لا بوليسيون. مون لو تيتر غادي نعطي اون ايدي جينيرال على هذا، باغ اكزومبل تعريف صغير على لو سبور ولا لو تابا ولا. من بعد نعطي لوبينيون تاعي، فيرب دوبينيون سافدير نعطي الراي تاعي، جو بونس كو هذا الشيء مليح ولا ماشي مليح. جو بريزونت لا تيز. من بعد نبدا جو بريزونت مي زارغومون. لي زارغومون قلنا نبداو بدابور ولا برومييرمون ولا دون بار ولا، ومن بعد دوزيام ارغومون نقول انسويت، دوزيامون، دوطخ بار اكسيتيرا. تروازيام ارغومون نقول انفان، فينالمون اكسيتيرا. من بعد نعطي لا كونكلوزيون تاعي اللي هي الخاتمه. دونك ليدي جينيرال فير دوبينيون لا تيز. دابور نعطي موراها لارغومون ونعطي ان اكزومبل اللي يبدا بكم ولا تال ولا ديجا هضرنا عليها في الدرس الاول، ونعطي اون اكسبليكاسيون. موراها ندير انسويت اللي هو دوزيام ارغومون ولا نقول دوزيامون ولا، نعطي لارغومون ونعطي ليكزومبل تاعي اي ليكسبليكاسيون. enfin l'argument, le dernier argument, ونعطي argument نعطي exemple et l'explication. من نولي هنا نروح لا كونكلوزيون اللي هي الخاتمه تاعي، لا ريفورمولاسيون دو لا تيز. كاين لي بوين دو فيو. بوين دو فيو مين نبغي نعطي بوين دو فيو تاعي ولا تاع لوتور، كاين دي تيكست اللي نكون كونتر وكاين دي تيكست اللي نكون بور. باغ اكزومبل يقول لي عطي هضر على، عطيني دي زارغومون وهضر على لو سبور. لو سبور انا نكون بور، بصح الا هضر على لا دروغ ولا لو تابا ولا لا بوليسيون ولا ديسباريسيون دي زانيمون اكسيتيرا غادي نكون كونتر. غادي نعطيكم اكزامبل على une production écrite اللي هي la lecture. يقول لك est-ce que la lecture est utile ou pas. donc هنا غادي نعطي le point de vue تاعي، علاه نعطي les arguments pour justifier mon point de vue ونعطي la conclusion تاعي. je vais lire la production écrite. moi personnellement je pense que la lecture est utile. في بلاصة utile نجم نقول importante, et cela pour plusieurs raisons. نبدا نعطيف les arguments تاعي. d'une part ولا نقول d'abord ولا premièrement ولا d'un côté, la lecture permet d'acquérir la culture. en effet si on lit un journal par exemple, هنا غادي نعطي l'exemple مثال, on va avoir beaucoup de connaissances telles que la politique, sport, etc. par conséquent donc ولا نقول donc ولا ainsi donc ولا ce qui fait que, ceci va entraîner. في بلاصة le verbe entraîner des synonymes عندنا permettre, engendre, favoriser, assurer une amélioration de notre culture personnelle. نروح le deuxième argument. d'autre part ou le deuxièmement ou d'un autre côté ou là ensuite, la lecture favorise, قلنا les verbes synonymes engendre, entraîne, assure, permet de, le calme de l'esprit et de l'âme. Lorsque quelqu'un lit, il va oublier tous ses problèmes, comme par exemple le stress, l'angoisse et la tristesse. Donc, en conséquence, ou là par conséquent, c'est ainsi que ce qui fait que il va être plus calme. Nous foutons le troisième argument. Par ailleurs, la lecture assure beaucoup d'autres bienfaits. Ou les synonymes de bienfaits ont des avantages ou le profit ou l'utilité. Tels que, on a des exemples, l'amélioration de l'orthographe, l'intelligence, du plaisir à lire de belles histoires, une plus grande imagination. هنا كملت les arguments تاعي. نروح la conclusion. نقول en conclusion, la lecture doit être encouragée par tous les moyens possibles. Les homa, une meilleure sensibilisation, ouvrir la discussion, une plus grande disponibilité des livres, une incitation plus grande à lire. ان شاء الله تكونوا فهمتوني وربي يوفقكم. وإلا قدنا الوقت ان شاء الله قدام البي ام غادي نفوتوا لا كونجوغيزون، وان شاء الله ربي يوفقكم. الى عجبوكم لي كور تاوعي ابوني بارطاجي وديروا جماجم. ميرسي، au revoir.